دنیا ءِ وژنودی و آئی جلوناکی، مال و ہستی و اسباب، اے کایاں، اے کہ کایاں، اشانی رندا دگہ چیز ہم گوں۔ وش ورانی، وش پوشاکی، وشیں الاک، وشیں سواری، و ڈولداریں لوگ و جاگہ ادرا گون۔ وقتی کہ وژنودی سک باز کیت و شمئے سرا جاہ کنت، ہما وقت منا ڈاہ۔ فقال رجل یا رسول اللہ، یک صحابی عرض، جناب رسول صلی اللہ علیہ وسلم، او یأتی الخیر بالشر؟ اے اللہ رسول، زنا خیر پدا خرابی ہم گوں، یعنی خیریں چیز، شریں چیز، کارآمدیں چیز، اے گوں وت خرابی ہم کاری؟ فسكت النبي صلى الله عليه وسلم۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوں اے واجہ خبرا خاموش بوت۔ و اے دگہ صحابیاں اے واجہ ءَ را گوشت، سوال کنوک و جست کنوک ءَ را، ما شأنك؟ تئی معاملہ چی بوت؟ تو شر نہ کو۔ بزاں یک قسمے ڈوبارگی اندازے ءَ را ہمے گوشتش کہ تو شر نہ کو۔ تكلم النبي صلى الله عليه وسلم ولا يكلمك۔ تو گوں اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہبر کنگا ئے، بلے اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوں تو ہبر نہ، تئی ہبران جواب نہ۔ فرأينا أنه ينزل عليه۔ اے راوی فرمان کن، ابو سعید خدری رضی اللہ عنہ، ما ہمے دیست کہ گڑا کہ گپ آ نہیں کہ اے واجہ ہبر آئے تو رسول کریم صلی اللہ علیہ وسلم ارے جواب نہ دا۔ گپ دگہ۔ و آ گپ اشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا وحی نازل بوگا ایں۔